بینەر و بیسەر ئازیزەکانم لەر شوێنەکن سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش ئێوارەتان باش هیوادارم ئەم چەند ڕۆژەی جەژن کە لە ماڵەوە بوون کاتێکی خۆشتان بەسەر بردبێ گردن ئازاییتان لە یەکتری کردبێ خواردنی خۆشتان خواردبێ لەگەڵ خزم و کەسوکارا کۆببنەوە بەخۆشی ئێمەش ئەمڕۆ یەکەمین پرۆگرام دوای جەژن تۆمارەکەین لەگەڵ زۆر بەڕێز میوانەکەم کاک بێوار حسێنە کە بەڕێزیان نووسەر و ڕۆژنامەنووسن قسە و باسەکەین لەسەر ئەزموونی نووسین و بەرهەمەکانی کاک بێوار. میوانەکەم ئەمڕۆ لە شارە جوانەکەی هەولێرەوە هات و گەورەی کردین. زۆر سپاس. سپاس بۆ بەڕێزتان. بۆ ڤێ دەنیوێ. زۆر سپاس بەخێربێی. کاک بێوار پێم خۆشە سەرەتا لەوە دەست پێ بکەم زانم بەڕێزتان هەم وەکو نووسەرێک هەم وەکو ڕۆژنامەنووسێک ئێمە ئەتان ناسین. پێم خۆشە بزانم سەرەتا چۆن بوو هاتیتە ناو ئەم بوارەوە، چۆن بوو هاتیتە نێو بواری نووسین و هەم ڕۆژنامەنووسەوە، بزانم کێ هاندەرت بوو، چ شتێک پاڵنەرت بوو حەز بکەیت لەناو ئەم بوارانەیە کار بکەیت؟ دەستپێکی زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویست بۆ ڤێ دەلیڤێ ڕاستی. سپاس بۆ تۆش. من دەستپێکێکی دەگوت ڕاستە ینی ئەم هاڤاڵین گەلێکیان ئێک و دوابێت ڕۆژنامەنووسی نویسەرێک و دوو دناسین بەسەس بێوار حسێن عوسمان زێباری خەلکی ناحیە دینارتێمە بەسەر قەزا ئاکرێبە. باشە. دەرچووی زانکۆی مە لە بەشی کارگیری و ئابووری زانکۆ دهۆکی. وەختێ ئەز وەکو دبێژن چەوە هاتمە ڤێت ڕاگەهاندنێ دا ئان ڤێ بوارەی دا ئەم جامیعێ بین هەندێک برادەر یعنی ئەم هەر خسمێن من یعنی کو بێژم کەس و کارێن مەج بین کارێن ڕاگەهاندنێ دا شورت کرد وەکو دبێژێ پێک ڤەم قسم داخلی بین بەشێ ناوخۆیی بین. لوێرێ گەلەک جا دابینم نووسینا ڕاپۆرتا و بەڵاوکردنا ڕاپۆرتا و یان دا ڕۆژنامە ئینن و گۆڤارا و وەکو بێژی دەبینم مەسەل بۆ نموونە ناوێن وان برادەرا سەر ڕۆژنامێ و گۆڤارێ و یعنی وەکو بێژی حەزێک دەف مروڤش پەیدا بی یعنی وەکو بێژی ئەو وەکو بێژەی پێنگاوێت سەرەکی بین وەکو بێژی مە دەرگەه ئەو دەرگەهێ بوومەڤە بی ڤی بواری دا من پێشتر هوزان نویسین یاکو وەبیژ نە هوزانێت وەکو بژی هوزانە شێوازێکی وەکو بژی زانستیانە و ئەوانە چونکە مە هەزر چەندێ دانەت کرد ڕاستی یعنی کو بێژین ئەگەر بەری بەحسی فێش بر زڤری نەف منطقە خو دەڤەرە خو تایبەت و وەختی دا تەکنۆلۆژیا و یان ئەف ڕاگەهاندنە و وەکو بژی ئەف ئەنتەرنێتە و شوشیاڵە و چتەش نەبین یعنی حتی گوڤار و ڕۆژنامە و کتاب کەش بانێ پەرتوک یعنی زەحمەت بی. احتمالا نابێژم مە نەدیت بی مەقسەد یعنی نەمەرەمە بەڵێ بەڵێ بەڵام دەستکەوتنی قورس بوو قورس بوو بەڵێ ئیجاش ڤێرەدا ئەف هوزانە وەکو من چێت کردن یەکەم جار من هوزانێ دەست پێ کرد باشە ئەس پا هوزانە کو بێژێ هەنگی مرۆڤ گەنج تەنها بۆ بوو خۆتت هەر بە خۆت ئەنووسیت هەر بە خۆت یعنی مرۆڤ باشە گەنج بوو احتمالە سەر سروشتە یان سەر ئەڤینیە یان سەر نەتەوەیی یعنی ئەو بابەتە سەر پێشمەرگە و ئەوانە یعنی هەتا ڕادەیەکی مە نویسین. پاش مە لە 2010 خلاص ببوو 11 12 مەم هاتینە بوارێ ڕاگەهاندنێ دا یەکەم وێزگەها منیش وەختی من دەست ئەvê کاری کری ڕۆژنامە ئەڤڕۆ بی پارێزگەها دهۆکی هەتا نوکەش مایە ڕاستی ڕۆژنامەیەکە ڕۆژانەیە بەڵاو بیتەوە برادەرێن وێرێ ڕاستی حەقیقەت وەکو بێژێ دەرگەه لمەڤە کرد یعنی مرۆڤ ڕاتان و کەش هاریکار و پشتەوانن هەمووی بینە برادەر و هەمیان کو بجامت خێزانێکی لێ هاتی پاش را هە بەردەوامیە مەل ڕوشنامە ئەڤرۆ ڕوشنامە وار هاتە دامەزراندن لە دهۆکی مەلوێرێش وەکو پەیامنێر مەلوێرێش دەوری خودیت حتا ڕادەیەکی پاش نامە ڕوشنامە هەولێر و خەبات ئەبێت هەولێرێ گۆڤار و ماڵپەڕ و سایت و ینی هێدی هێدی وەکو بچێت تەکنۆلۆژیا پێشکەفت و پێشکەفتنە گۆڕانکاریە کەفتەت وارێ نویسین تایبەت کاغەزیدا و بەرەف ئەلکترونیەت چوو. سەرەتا وەکو پەیامنێر لەو ڕۆژنامانە پەیامنێر لەو دەکرد سەر چ بابەتێک زیاتر ئیشی پەیامنێری دەکرد یعنی یاخود بابەتەکان جیاواز بوون؟ بابەتم گشتی بوون چونکە مەنتەقەی ئاکرێ بوون نمونە بابەتی گەشتیاری هەبی بەحسی گەشتیاری دەکرد مەسەل بابەتی کۆنفرانس هەبا بەحسی کۆنفرانسی دەکرد بابەتی ئابووری هەبا ڕوودان هەبا یعنی بابەتێن مە یەت ڕۆژانە بین با احتیمالە جارە هەی ڕۆژە هەی چ بابەتێن مە بەڵاف نەبن بەس احتیمالە ڕۆژە هەی چار پێنج بابەتی مە پتر ڕۆژنامەیەدا هەبوو چونکە ڕاستی مەنتەقەی مە یا بەرفرەیە ئاکرێ مەسەل ناحیە بخۆ دگری ناحیە دینارتێ دەڤەرا زێبارێ ناحیە بجیلێ و ناحیە گردەسێن وەکو بێژن گەل بەردەڕەش و شێخان و ینی ئەم وەکو بێژەی ئەvê دەڤەرێ مە پتر شورت کرد جار جارە مە بابەت لەسەر سلەیمانیە دهۆکێ هەولێرێش مە چێت کردن تایبەت. Eger buwarî siyasî be yan buwarek wekû bêje babet xwaz ba yanî çûba bû destê dî me çêdikirin. Ca li vêre de ev hende çende bibiye egerê hindê ku em şên pitir bên bû nav nivîsînê de. Başa. Me li vêre de 2014 14 bî teqrîben 15 de wan dewran de me wekû bêje me ew yek dana rojnameyek dana bi navê rojnama Pîris. Me Pîris wêrê de ez desteka nivîsera evan da bîm, berpirsê peyamnêr û ewane bîm. Piştî heta jimare 20 bes me bi elektronî dertêxist, heta jimare 20 me derêxist. Li berpirsê peyamnêra bîme sernivîserê evê dezgehî. Paş re wekû bêjê hindek egeran de hate girtin, me was lê îna. Min hizir gelek dezgehên dî Tirkiyê di elektronî min hebîn wekû Kanî, wekû Pêşkeftin, min ev exir min tê de şort kir. Min çend jimare ji der êxistin elektronî min hebîn, min malperî ji tê de hebîn. Piştî hingî wextê hat û me dest sendîkayê wekû bêjê tomar bikin, ev nave hebîne divêt ev nave bêne gorîn. Lazim bî min navê wê gorî min kire Zêba Dînan. Zêba Dînan 2016 heftê Şeşê heft efû şeşê heft 2016 min damezrand û heta nû keşiya berdame yanî heye çi nemayê bibîte roj û damezrandina Zêba Dînan. Me lêre min malper heye. Me malpere çi? Em ê şer malpera. A malpere û govarî ji min heye. Govarî çap me çap hebû kaxezî. Heta jimare 10 11 kaxezî bû bes buwarî duwarayî û ewane biçek zehmet bû. Û gehandina çunke biraderan me lêre de girîngiya me çi ye li vêre? Me soranî û wekû bêjê zaravên soranî û behdînî me cudahî nekiriye. Wekû mesela gelek rojname û govar divê tenê soranî bî, tenê behdînî bî nexêr. Bi her du şêwazan tê de belav dikin pişikdariya her nivîserên me li Helebce, li Hewlêrê, li Sileymaniyê, li derveyê welatî hemû cihekê tinêrin. Govareke ziyadtir li ser çi babetyek? Dîrok û huner berê. Yani bes çek dûr siyasetê. Siyasetê car cara belav dikin rastî bes taybet malper da. Me malper heye rojan em babeta belav dikin. Malperê xwe em me heme şêwaz yani heme beş me hene beşê aborî me heye, werziş heye, perwerde heye, tenduristî me heye. Em hemiya belav dikin. Bes govarê de me pitir em şêwazê wekû dibêjey dûr siyasetê em belav dikin. Bes em me got ferq û cudayê em nakin. Îcaveş biye wêzgehek bo hindê ku ez şêm pitir mirov dewrê xwe rolê xwe bibînîtin bête pêş da buwarê ragihandinê de. Baş e, bi taybet gencekan yaxud kesanî dîkeş? Ne ne li Zêbadînan nexêr. Na li ser em govarê ke basit kir ewanî ke hezit kirdo meselen ziyatır bêne pêşewa ew kesanî ke li nav govareke kariyan kirdo yaxud li nav peyceke kesanî meselen hemû ew kesanî tiya bo ke meselen qutabîn yaxud taze li beşî rageyandin Meselen texeruciyan kردوە Belê, lêre, lêre zê badînan eger min got ev jimara dihatî jimara hevde dibîte taybet çarçêwê damezrandina dezgehê me ya ku bêjin zê badînan. Pitir babetê me girêdayne di vê rojê de. Yani min hendek babet hatineş yani me terkîz li ser kiriye pêda çûn û ew ana kiriye. Gelek min xandine. Terkîza wê li ser hendê kiriye ku dezgehek biye. Qutabî me hebîye li bineret hinartiye babet. Dibît babeteke dibît babeteke astê belavkirinê jî nebîtin. Bes em çi dikeyn em lêre raw û çûna we werdigirîn. Dişên gorankariyekê tê de keyn, dişên destkariyekê tê de keyn. Eger ew izin bidin, mesela ew nivîser e, qutabî ye, her kesek e. Em lêre me dergehê vekirî bo hemû kesekî. Yani hisêb kin. Zor baş e. Li binerete we hisêb bike. Heta kabra heye li rojname lê gelek gel me bîn yani gel me îş kiriye û kar kiriye yani nabêjim me hinartine mexsed ne ew ku em bêjim dezgehê zêbadînan bes erşîvê me biriye xêr dezgeh yani çunke birader ewana pêm gotiye biriye xêr dezgeh bi xwe mifayek lê wergirtiye tê dike yani li Hewlêr li Duhok li gelek cê kabrayek heye diçe dezgehekî îş biket. Mesel bo nimûne pêştir gelek rojname û govaran şûl kiriye an babet hinartine piştgirî û pesend nedayê. Tê dike min piştgirî û pesend min dayê. Ji bo hindê ku ew berdewam bibît bibîte em nebibîne dergehek li ser girtina karê wî. Wate heleke diyawetiyeke li buwarekeya xwe bibînîtewe tir. Û çendîn kesîş bi rêka me yanî bi zê badînan çunke ew biraderê digel me rastî heme ew ê digel min şûl dikin teqrîben 20 neferekîn em xir û xwebexşînî jî. Yanî xir xwebexş em şûl dikin rastî yanî camêr in. Yanî wekû dibêjê gelek û çendeha kes jî rêya me yê dibîye endamê kara li Sendîka Rojnama Kurdistanê. Yanî li Silêmanî, li Dihok, li Hewlêr, li derewe yanî heta li derewe ji me piştgirî kiriye bo kar û îş û kar. Eger astî wekû bêjê bête çareserkirin me piştgirî û piştevaniya ewan kesa kiriye. Zor baş e. Bizanim kak Bêwer تەمەنێکە تۆ لەو بوارەیە بۆ نمونە کارەکەی بە تایبەت لە بواری ڕۆژنامەنووسیا کە وەکو ئاماژەت پێیە لە ئێستا سێرەکەین زۆرێک لە ڕۆژنامەکان کە ساڵانێک خەڵک بە تامەزرۆییەوە بۆ نمونە ئەی کڕی و لە بازاڕ ئەی خوێندەوە یاخۆ لە دەوام یعنی ئەونی یەکەم ئیشکە هات ئەو ڕۆژنامانەی ئەخوێندەوە بە تامەزرۆییەوە یەکێک نەبوو دوان نەبوو سیان نەبوو. بەڵام لە ئێستایا سێرەکەی ئەو تام و چێژە نەماوە بۆ ڕۆژنامە بەداخەوە هەم سێرەکەی خەڵکیش تاقەتی زۆر خوێندنەوەی نەماوە زیاتر لەبەر ئەوەیە کە مەسەن ئەو ڕۆژنامە بەناوبانگانە هەم لە لە هەر شوێنێکی کوردستان بێ بۆ نمونە سێرەکەی ئەبێت بە ماڵپەڕ ئەبێ بە پەیجێک ئەمە بۆ ئەوە ئەگەڕێنێتەوە یاخود بۆچی؟ ئەگەر ئەم بین مە بەحس کرد مە گوتە مە ڕۆژنامە و گۆڤار مە هەبیت ئەلکترۆنی. بەڵێ. ئەڤە ئێکش وان ئەگەرایە چونکە مە بخو گۆڤار هەبی ئەڤ گۆڤارە حەتا گەشت بۆ دەستێ خەلکەکی یەو زەحمەت بی چونکە لە هەولێرم بەڵێ. مە لە دهوک چاپ کرد. بەڵێ. تێدەگەی هەتا ئەو لە چاپ لە دهوکی لەسەر برادەران خڕڤە بکەین بۆ نمونە ئەو کەسێت گەتە دا دکتورە یان هەر کەسەکە احتیمالە چونکە بژمەتە خەلکەک وەکو دبێژەی پتر ڤێ گاڤێ بارێ خەلکی بچەکە ئەف وەکو بێژە ئەف کەش و هەوایەم تێدا ناڵەبارە ئەڤە ئێکش ئەگەرانە دووەم مە هوشیارییا خواندنی مە یا دەست دای من دوێ مە نەبێت ئەگەر وێ گاوێ ما تو بێژێ مەسەل بۆ نمونە تو بێژێ ئەگەر ئەم بەحسی گرینگیاوێ بکەین تا گوتی گرینگیاوێ ما وێ گۆ پەرتوخانە وێ گاوێ چ مە جامیعەک مە زانکۆک نییە مە پەیمانگەهێک نییە کۆ بێ پەرتوخانە بیت وایان نە هەرە وێ گاوێ دە چی سەردان بکەی تەماشایەک بکەی پێدا چوونێکی بکەی دیف چوونێکی بکەی دوو قوتابی سەردانا پەرتوخانە دەبیت نەکە دەبیت زیاتریش بیتن کەسێت خواندنێ هەبیتن مەگەلە گوتن و نویسەر و ڕۆژنامەڤانێت قەدیم ئەکوت بێژێ دەوڵەت ئەمە بەحسی خواندنێ دکەن تێدگەی بەحسی گەلە خواندنێ دکەن پێشتێ ئەو ماڵا پەرتوک تێدا نەبێ خواندن تێ نەبیت یا ئاوانیە هەری خواندن زۆرە یان ئەو کەسێک و تو خواندنێ نەک بیتن وەکو خواندن خواندن ئەنکو پەرتوک هەناسەیەکە دەتە مرۆڤ چەوە هەناسە ژیانێ دەتە مرۆڤ هەتا مرۆڤ بژیتن ئەف پەرتوکەش وەسا وەکو بێژێ مرۆڤ گەشەت کەتن مرۆڤ چێت کەتن ئیجا لێرەدا ئەوە لەسەر خەلکی دمیتەوە خەلک ئایا ما وێ گاوێ از وێ پەرتوکە دامە بەرێتەش وەکو تو نەخێنی من بوتە ئیناش از دەستی تەنێمیش گەلە جا سمینارێ تێنە چێکردن کۆبرا نەشێت پێنج دەقا بچیتن مەسەل بوون منە وێ سمینارە تە خوارێ پەرتوکێکی دەست خۆ ببینی بەهرا پتریا وێ گاوێش ئەغلەبی ئەف نویسەرە پەرتوکی خۆ هەخو بەخش دانە خەلکێ زێدە نەبیتن. یاخود هەنێکان نرخەکەی زۆر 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 کێمە یعنی 5000 4000 مەقسەدم یعنی 3000 یعنی حقی خۆرنەکی ناکەتن خۆرنەکەتە یا سەرجۆدێ ناکەتن بەس لێرەمە ئەو کەسە نەهاتیە چێکردن ئەڤەش بوو چ بەدگەرێتەوە بەرنامەت پێشتریش من ئاماژە دای پەروەردەکردن ڕاستی ئەگەر بێ گاوێ مامۆستا یعنی بۆ نمونە لە دەمێ وانە گوتنێدا وەل قوتابی نەکەتن یان بەری قوتابی نەدەتە بۆ نمونە دوێتە مەورکە گەشتەکە هەی ڕاستە ببە گەشتەکە بۆ نمونە ببە بۆ ژێرە بگەڕینە ببە جهکی گەشتیاری ببە گەشت شینەواری بەس پێنج دقە ببە پەرتوخانەش یان هەر قوتابخانەدا پەرتوخانەکە بچک چیکەن بڵە دوڵاوێک بیتن بڵە 20 پەرتوکیش تێدا بن زۆر ڕاستە بۆ نمونە گرێدای بیتن زۆروکی هۆبە. ئەگەر هەنێ کات ئەگەر خێزانەکانیش نەتوانن بۆ نمونە ئەو ئەرکە بگرنە ئەستۆ قوتابخانە وەکو چۆن ئەڵێ ماڵی دووەمی قوتابیانە ئەتوانن لە ڕێگەی چونکە هەمیشەی مش خۆمان قوتابی بووین قسەی مامۆستا زۆر بە هەندوەر ئەگیرە بە تایبەت لە تەمەنێکا کە بۆ نمونە زۆر مناڵە زۆر قسەکان بە هەند وەرئەگرێەوە زۆر زۆر گرنگە لە لای ئەتوانە وەکو تۆ ئەڵێ لە کاتی خۆیان ئێمە کتێبیان نەئاینێ زۆر ئەگەر بیرت بێت بەڵام لە ئێستا بە خۆشحاڵیەوە بە خۆشحاڵیەوە مناڵ زۆر ئەتوانێ ینی ئاسانکاریشی زۆر بۆ کراوە ئەتوانێت لە ماوەی مەسەن دوو ڕۆژ کتێبەکەی لەلابێ و هەندێ بابەتی زۆر جوان هەیە و لە ئێستا زۆرێک لە نووسەرەکان هەروەکو بەڕێزت هاتوونەتە ئەم پرۆگرامە کە نووسەری بابەتی مناڵانن زۆر شتی جوانیان ینی داناوە کە بۆ تایبەت حەزەکە ینی گەورە بخوێنێتەوە جاوارە مناڵ. جا من بت ئەوە پەروەردە بەس بەرامبەر وێ چەندێشدا دای بابیش ئەگەرەکی سەرەکی چون دای باب دەبێت ئەم بینە وەڵام ئیش و کار و هەیە و بێ. Yanî dê şey xwe durist ke û xwe berhev ke biçe bê Hewlêrê sefrekî an sefrekî bê Helebçe biçe Duhokê biçe Zaxo mecalet heye delîve heye bes te delîve nîne mesel şevê heta rojê 10 deqa ev ê telefonê li zarokê xwe werbigire biçek dûyîr bêxe pertûkekê bide bê. Bes vê gavê tu behsî pertûkê bikey xelkek her çi her girîngî îhtîwa ku kenyekî pê dihêtin. بۆچی؟ خۆی مناڵەکەش لە دایک و باوکەکەوە فێرە بێ کە تۆ لە ماڵەوە کتێبێکت گرت بە دەستەوە مناڵەکەش سێرەکەی چونکە مۆبایلەکە چاولێکەریە ینی مناڵەکە لە دایک و باوکەکەوە چاولێکەری ئەکا ئەگەر تۆ کتێبێک بگری بە دەستەوە تر هەر بابەتێ بێ لەگەڵ خۆتا بگونجا سێرەکەی مناڵەکەش لەوانەیە چەند ڕۆژێکی تر داوای بکە بابەتێکی مەسەن بابەتێک کە خۆی حەزی پێ بکەوە لە ئێستاشە هەموو شتێکیش هەیە لە ئێستا سوپاس بۆ خواوەی کە تۆڵی ینی هەموو بابەتێک هەیە مناڵ حەزی لێ بکا بیخوێنێتەوە. چش بەر هەندێ ڤێتن ئەم گرینگی بدەینێ. بەڵێ. گرینگی بدەینێ خواندن و نویسینێ گرینگی بدەین ئیجا ئەڤە ئێکیش وان ئەگەرا بی کو ئەز بێم چمە ناف وارێ بەرهەمێ چاپ کری دا. باش بزانم ئەم بەرهەمانەی کە چاپت کردووە ئەم دوو بەرهەمە بێجگە لەم دوو بەرهەمە بەرهەمی دیکەت هەیە چاپت کردبێ؟ بەڵێ بەرهەم من ئێ چاپ کری من گوت دەستپێکا من یا هوزانێ بوو. بەڵێ. من بەرهەمێک هەیە ئەز و یار و نیشتیمان. باشە ئەوە بەس بەس شعرە هۆزانە بەس شعر و یا هۆزان ئەوانەیە ئەو بەری دوو ساڵە سێ ساڵم چاپ کردووە و ئەو بەرهەمەش گوتارنامە بەرهەمی دوێیە ئەوەش بەرهەمی سێیە. باشە بیرۆکەی ئەمە چۆن بوو کە ئاوا چەند بابەتێکی مێژووی و کولتووری؟ ئەگەر ئەم بین تیشک بخینە لەو بەرهەمی سێیەم جاش بێجگە لەوەی من دوو بەرهەمی تریش هەیە نزیک ئیشەڵا خلاص دەبن یەک پەروەردە و خێزانە یەکیش ئابووری بابەتên ئابوورینە. باشە. بەس ئەوە بەحسی ئەوە بکەین دەڤەرا زێبارێ دیروک و کەلتور. ئەوە چۆن بوو؟ ئەوە لە وەختێ خۆ ئەنسکلۆپیدیا پارێزگەها دهوکێ ئیش لەسەر ئەو پەرتوکەت کرد. ئەو برادرانە پەیوەندی من کرد گەل وان ئیش و کار کرد. ڕاستی دەستپێکا من بی بچەکا زەحمەت بی قورس بی بەس بن گەل وان سنوورێ ناحیە دینارتێ. پتریان وەکو بێژێ ئەو گوندێت ئاڤا ئەو گوندێت ژیان تێدا بەردەوام. ئەز هەوان گوندا هەمیان چوومە. باشە چەند گوندن؟ چەند گوندەی دەڤەری زێباری؟ شتە گوند زێبار دەڤەر. بۆ هەر هەمووی ڕۆشتی؟ بەڵێ هەموو گوندەکان کاتێکی زۆرت پێ زۆر زۆریش یعنی چەندەها ساڵ و ئەوانە هەتا ما ئەو ئیش و کارە کرد. ئەوە ئێکیش وان پێنگاوا بێ ئینوسکلوپیدیا پارێزگاها دهوکێ من فایدەکێ زۆر زۆر من لێ دیت ڕاستی برادەران دەستێت وان خۆش بن وەکو بێژێ ئەوان بینە دەرگەهێک بینە پێنگاوە کو ئەز پتر دەورێ خود نویسینێ دا بینم. باشە. پاش من بەرهەمێ هەر ژێدەرەکی دی من بەرنامەک هەبی ڕادیۆ دەنگی کوردستان ئاکرێ یە گوندا بین گەریانا گوندا ئەز هەر جار چمە گوندەکی مەسەل ژیانا گوندە و کەلتوریە گوندە و ڕەوشەنبیریاوە و تشتێک لە گوندە هەیە یە کەڤنار و مخبەرەکا کەڤن یان ئەی کەسەک تێگە واتە کاری ڕاگەیاندنەکەت یعنی دەستپێتێکی باش بوو بۆ ئەوەی کە تۆ زۆر زۆر یعنی بۆی مرۆڤ شەرمی هاتە دەرێ مرۆڤ خەڵکێک ناسی خەڵکێک زانی کو ئەز بۆ بوارەیدا شوڵ دکەم یعنی وەکو بێژە بۆ من حتی حدێکی زەحمەتیش بی بەس بۆ بەر و ڤۆژی خوشیاوێ ئەو بی مرۆڤ پتر ناو خەڵکی خۆدا وەکو بێژە ڕێزگرتنەکە باشیش هەبی یعنی زۆر هاریکار و پشتەوان بی. ژێدەری دیکە من کەناڵی نۆفخۆی من بەرنامە هەبی هەمان دەم ئەویش هەر یە گوندا بی چوومە گوندا بەرنامەت گوندا پێشکێشت کرد لێرێش من هەم وێنە من خرفەت کرن هەم من زانیاریەت زێدەتر و ژێدەرێ چارێش من وان پەرتوکێن ئەفێ لەسەر دەڤەرا زێبارێ سەر vê منطقێ من پتر گرنگی لوار من وان ژێ وەکو بژێ من زێدتر دەوڵەمەند کردیە لەسەر ئەوی بابەتی ئینجا ئەڤە لێرە زۆر یعنی ئەس پێ بە وەکو بێژێ ئەسماندی بیم وەکو بێژێ ماندی بینەکە زۆر یعنی وەختێکی زۆریش چوو بۆ چاپێ گەلەک یعنی وەکو بێژێ وەخت من هاتە بۆ کوشتن نەخۆ ئەگەر پەروێنە بۆ وێگۆ بەرهەمێ 56 من حاضرە دهۆش چاپ بکەم و دەباڵا بکەم. ئەمە دکتۆر عەلی تەتەر پارێزگاری دهۆک. بەڵێ ڕێڤەبەریا من ڕێکا ڕێڤەبەریا چاپ و بەڵاوکردنی پارێزگەها دهۆکی واندا پارێزگە هەیە پارێزگە دکتۆر عەلی تەتەر ئەو بوو من چاپ کردیە لەسەر ئەرکی خۆ ئەو بەرهەمە هاتیە چاپ کردن و مە سیمیناریش بۆ کردیە مە هاتیە ئیمزا کردن بزاڤا ڕۆشنبیری ئاکرێ بەری دو سێ هەفتیان مە وەکو بژی مە ئیمزا کردیە و مە سەر خەڵکی خۆ بەڵاو کردیە و من دانایە مەکتەبە من دانایەوەش بەرەو پترێ من ڕاستی من هەدیەش یعنی من دایە خەڵکێک یعنی حتی حد و پشکداریش گریە بۆ قوتابخانەکانیش ناردووە چونکە وەکو سەرچاوەیەکی مێژووی مەسەن بۆ بۆ وانەی مێژوو بۆ وانەی جوگرافیا ئەوانە ئەستەکەم قوتابی و لە جامیعە زانکۆش من ناردووە زانکۆکانیش سوودی لێ وەربگرن. و ئەوەش لە پشکداری کریە لە پێشانگەها نیودەوڵەتیە سلەیمانی ئەوە چووی و لە ئەربیلیش لە هەولێرێش پشکداری کریە. زۆر باشە بزانم. کاک بێوار ئەم کتێبە دەستت خۆش بێ مە مێژووێکی زۆر جوانە لەسەر ئەو دەڤەرە بە تایبەت لە دەڤەری زێباری و کاتێکی زۆرت پێ چووە بزانم ئەو خەڵکانی ئەو لەو گوندانە ئەژین بە تایبەت بۆ نمونە ئێستا پیاوە بەتەمەنەکان ژنە بەتەمەنەکان مەسەن چۆن هاوکارت بوو تا چەند پێیان خۆش بوو لە مەسەلەن لە بینینەوەی کتێبەکە تا چەند دڵخۆش بوون تا چەند یارمەتی دەرت بووم تا چەند زانیاریان پێ ئەبەخشی بۆ نمونەی سەر لێرە تۆ باسی کۆمەڵێک بۆ نمونە باسی مەسەلەن یاری یاریەکان یارە کوردەواریەکانەکەی لەو بابەتانە بۆ نمونە باسی مەسەلەن جۆری گیانەوەرەکانەکەین مەسەلەن لەو شوێنانە تا چەند یارمەتی دەرت بوو مەسەن بۆ کۆکردنەوەی ئەم کتێبە. وەڵاهی دەستپێکی دەستێت وان خۆش داخوازا لێبورینێش دکەم بۆ هەر کێماسیەتێکێ چونکە دبیت کێماسیش تێدا هەبن من وان وەکو بێژێ وان ژێ تەرا بەس باوەڕ بکە ئەو گوندێ ئەز چووبام ئێ چونکە گەلەک گوندا ڕێیا گەنجا و ئەوانە من بێژێ ڕاستی تایبەت تەلەفۆن و ئەوانە بەس من گوت بۆیە ئەڤ ڕوو بوون و مونەسوبەهی دی بەرهەڤیەکیان بۆ فڵان گوندی من فکرا و گوندێ هەبا یعنی ڕاستی شێوازێکی جوان بی تێدەگەی یعنی مێڤانداریەکا جوان شێوازێکی جوان یعنی وەکو دەبێژێ کەناڵێکی مەزن گەلە جان بیژین بەرنامەکی گوندای مەزن قەستا وی گوندی کریە یعنی ڕاستی شێوازێکی وەکو بێژی دیف شانێت خۆ وەکو بێژێت تەقسیری نەکریە یعنی هاری کار و پشتەوان بی لە گوڕەی دەست بە ئینانا زانیاریان ژی تایبەت من بوارێن ئەگەر سەحکەمێ بۆ نمونە قەستا گوندێکت کرد لوێرێ چ مامۆستایە یان کەسێکی کو وەکری فکر وان چتا بکەتن دەبێژم ئایا بۆ نمونە بوارێ ڕەوشەنبیری یان بوارێ مەسەل گەشتیاری یان بوارێ شینەواری کێ شارەزا لە گوندە یعنی حتا نەچوم هەر نک خۆ چمە نکێکی بڕین مەخۆرێ و بەحسی بابەتە بکەم نەخێر یعنی حتا من شخصیش دیارت کرد بۆ من بەحسی بۆ نمونە یاریێن کوردەواری بکەم یان بۆ نمونە بووم بەحسی چیڕوکا چیڕوک و سەرهاتیێن دەڤەرامە مەسەل چیڕوکەکە زۆر خۆش تێدا هەیە نویسە چیڕوکەکە زۆر یا ئەو تێدا هەیە ئەو چیڕوکە کورتیەکەوە بێ بۆ نمونە کەسێکی زەنگینە کەسێک یعنی مەتەقۆمە یا معروفە کەسێکی زەنگینە هەندێک زێڕ و هەندێک ئەوەی هەی بشتە حرمەتە خۆ یعنی بتە خێزانە خۆ مە هەندە زێڕ و مە هەندە پارە و ماڵ و مە ئەوە هەیە و بەحس کرد و دەمێکی دەنگی تەقەیەکی دەنگی شتێکی دێتن ئەو زاڵان بێشتە هەڤژینا خۆ بێشتە حرمەتە خۆ بێشی وابزانم هەندێک شخصێت هەیە هەندێک کەسێت هەیە دزیکار دهێن ماڵی مە دزن باشە ئەس چت بێژمەتە بەس تو بێژە من بەلێ ئەو ئینۆ چ کرد گوتە هەڤژینۆ خۆ گوتێ ڕۆبە ئیجا دەنگێکی بلند دەنگێکی بلند بەرز بۆ هەندێ بەس دا دزیکاران های لێ بیتن ئیجا جاران وەختێ ئەم بەحسی سبرینە بەرێ خۆنیە جارە بوون و بوونەت گرتی نابین وەکو نوکە بۆ نمونە خۆنی وەکو کەپرەکی بووە خۆنێکی یعنی پتر بەر بەلێ بەلێ ئیجا دەنگ وەکو بژێ گەهاندنە دەنگێ زۆر زۆر خۆشتر چوو. گوتی حرمەت ڕەبە ئەوان زێڕە ئەوان ماڵە ئەو تشتێ مە هەی بکەت تەناکەی بکە جهەکێ دا و بیرە کۆل حەوشێ هەرە بێخەت وێ بیرێ دا بێخە وێ چاڵە کۆل حەوشێ بێخە وێ چاڵێ دا ئەویش چیتن چکە چکەکە و چشتەکە بەدە دەنگ لێ بێت و تێختەت وێرێ دا و چیت تێختە چاڵێ دا بیا شەv بیا شەڤەکۆ بێدەنگی وەکو بێژی بیا نەبستن زانی زەڵامەکە پێ حەسیا دزیکەرێک چوو چاڵێ دا یەکێ سە بیرێ دیکەش حەرەسە باشە ئەو دوو دوا خو خلاص گر یەک چاڵێ داما یعنی ناف ئەوێ داما اینا لوێرێ زەڵامە گوتی حرمەت گوتی بینە جێلمە دانێ پاو کابرۆت وێرێ داما دزیکەرێک ئینجا سەعبەتە کابراش هەی سەخت کە دزی چ تێدا نییە کەچکن و ئاسنە و تانەکەیە و پەلپەلوک ئەوانەیە بێژیت لێرەدا بشتی حرمەت دەبوتە سبا چم دەبوتە زێڕا کڕم و دەبوتە ئەڤای کڕم و دەبوتە هو کەمێ هو کەمێ هو کەمێ ئینجا چیرۆکە درێژە بە سەبەب کورتی دزیکەریشی بنێ چاڵێ داش بشتێ بشتەوێ ژنێ خودێ چەوە فێل من کرد چەوە ئەس سەر دابرم دێ وەسەس بەیانی دیتە سەر دابەتن باوەڕ زەڵامێ خو نەکە زەڵامێتە فێل بازە. یعنی مەسەل شتی خوش هەبین ئەڤە خرد ئیجا چێڕۆک بە تەکید خۆی ئەو چیرۆکانی کە تۆش باسیەکەی یعنی ها دەماودەم گێڕاوەتەوە و هەمووشی مەسەلەن دەرزە هەمووی وانەیە هەموو وانەیە یعنی مەخصد هەمووی وانەیە بەڵێ ئیجا لێرە بۆ من بەحسی ڤۆن چیرۆکان کریە بۆ من بەحسی سەرهاتیەت خۆ کریە جارا بۆ نمونە تایبەت بەحسی من تەقۆ خۆ بکەین دەڤەرە زێبارێ جاران یعنی حتا ساڵێن بەری 89 ڕاپەرینێش. Ha nûçûna me seyare nebî, me can nebîn yanî me teqe sere ku dibêjîn. Ha nûçûna me hemî bi pêya bî, hemî bi dewara bî. We, we. Boye yanî da çine karwan. Belê. Xwe be tekîd we bizanim kak Bêwar بە تەنها بە شێوەزاری کرمانجی تۆ بابەتەکانت ئەنووسیە مەسەن لە بەرنامەتان نییە بە شێوەزاری بۆ نمونە سۆرانیش بینوسی بۆی ئێمەش هەرچەند ئێمە خۆمان هەمومان یەک زمانی بەڵام بەداخەوە ئیتر ئاوەکە بۆ بە چەند دیالێکتێک بۆی مەسەلەن لای ئێمەش سوودی لێ ببینین بخوێنرێتەوە بابەتەکان لە بەرنامەتان هەیە یاخود بە شێوەزاری دیکە بۆ نمونە. وەڵایی ئەوە بەرنامە ده هەیە کو بێژم گوتت تایبەت ئەvê پەرتوکێ من بەرە باشە من هزر هەندێ دا کریە بەس هێشتا وەکو بێژی نەگەشتینە ئەوەکێ من بەرە یان بکەمە گەل هەندێک بەرادەر تایبەت ئەبێت هەولێر و سلەیمانی و نویسەرێت ئەبێت زیرەک تایبەت و بوارێ وەرگێڕانی ئەوەنەدا چ بەهدینی بکەمە سۆرانی یان ژی کوردی هە بکەمە بکەمە عەرەبی. بە عەرەبیش. بە عەرەبیش. ئیجا بەس باشە پیرۆکەیەکی زۆر باشە. ئارێ مفکرە ئیجا گەر وەکو بژێ خودێ مە بهێلیت و ئانا یا خودێ مە شیان هەبن ئەڤێ چەندێ دێ ئەنجام دەین داهاتی دا ئیشاڵا. کاک بێوار پێم خۆشە لە دوا پرسیارە پرسیاری ئەوەت لێ بکەم بە داوای لێبوردنەوە کاتی پرۆگرامەکەمان ئێمە هەر ئەوەندەیە زیاتریش لەسەر بابەتی دیکە زۆر قسەمان کرد پێم خۆشە بزانم لە ئێستا مەشغوڵی کاری ڕاگەیاندنی لە کاری ڕاگەیاندنە زیاتر لە چیا سەرقاڵی بەرنامەی تەلەڤزیۆنیت هەیە بەرنامەی ڕادیۆیت هەیە یاخود زیاتر بە بە نووسینەوە سەرقاڵی؟ وەڵاهی یەکەم جار ئەس کۆمپانیای ئەهلی من پێشتر من تدریس مامۆستای وانە باشی مامۆستاش بیمە تەتریا 6 ساڵا من مامۆستا بیمە بەس پا vê دیمایێ بیە سیستەم و بیە ئەو ناوێ من نەخوا حتا ئەس تەنێ لە قوتابخانەکی بووم. بەڵێ بۆیە لەم کتێبەی بڵێن دوای ئەمەش حەزت لێیە لە بابەتی پەروەردەش پەروەردەش بەڵێ من پەروەردە بابەتێک سەر هەندێ نویسیە. مامۆستا بیم دیەکێ بەس vê گاوێ دا کارê min ê serekî li Hewlêrê ez kompanyet ehlî kompanyekê kar dikim. Peter reklam ewane li wê li nav de îş dikim. û heman dem daş nûsînekan berdewam e li rojname û li govar û ewane cuda cuda belav dikim. Hem Kurdistanê hem Rojhelata Kurdistanê hem jî derve evêd me yê hey sayt û malperên derve evêd rewenda wê rêj pişikdarî kir. Yanî derve Kurdistanê. Her be zimanî Kurdî bû. Her be zimanî Kurdî. Ew zimanî Kurdî ye her be zimanî Kurdî min pişikdarî kiriye. Berdewamî li ser bes min bername û ewane rastî du sê car delîve hatiye bes min من mecal nebiye. Nexwe min bername hatiye rastî. Bele bet ekêt katî kî zebe katî zor bo diyar. Dewama min ya wêrê dewama min saet 10 dest pê diket bû pênca ku ji wextekî min girtiye. Neşêm ziyatir. Û hem wekî dî ji pa jiyana mal û rêvebirina malê û pitir girêdayî nivîsînê ji peşe û nûsîn pitir dekem. جا تۆزێک مرۆڤ ماندی دەبی دە ئەو دەبی. بە تەئکید وایە کاتت زیاتر لێیە با وەڵا هیوادارم کە بەرنامەکانت نەوەستێنی چونکە ئەم بابەتانە بە تایبەت مەسەلەن دیرۆک و کلتور ینی زۆر گرنگە ئەگەر بۆ ئێمەش ئێمەش زۆر زۆر مەسەلەن شارەزای و زانیاریمان لەسەر نەبێ ئەمە ئەمە وەکو سەرچاوەیەکی زۆر باشە و هەم بۆ بۆ نەوەکانمان کە ئەمە سوودی لێ ئەبین بە تایبەت لە ئێستا بۆ قوتابیان کە لە ئێستا قوتابی زۆر حەزی لێ مناڵی ئێستا زۆر زۆر حەزی بۆ نمونە بۆ هەنێ بابەت هەیە کە ها بدوایە ئەگەڕێ و. وەڵی ئەو لەو پەرتوکانە ئەو پەرتوکانە زۆر زۆر گرنگە بوو گرنگە بەڵێ. تەش ئاماژە دە هەندێ هەم خواردنێت کوردەواری بۆ نمونە بەحسی هەموو خواردنێت کوردەواری کردیە باشە هەر وەرزەکیش ها یعنی بۆ نمونە وەرزێ بەهارێ چ خواردنێک کوردەواری ئەو باسی خواردنیشی تێ ئەمە ئەوە من نا نا هەموو تێدایە بەڵێ بەڵێ نا نا لە ناودا هەیە بەحسی یاریەکان کردیە بەحسی خوارن کردیە ئەو لە وەرز بۆ نمونە وەرزی بەهارێ چی خوارن چاک دەکرد لە وەرزی زستان هەموو هەموو یعنی ئیش و کاری ژیان چی هەیە هەموو لەو پەرتوکە من بەحس کردە وەرز وەرزش یعنی حتی گوڵ و گیا مەسەل بۆ نمونە گوڵ و گیا چی هەیە مەسەل مەتەقی دەبەرە زێبارێ بۆ نمونە بەچی دەوڵەمەندە سماقی مەسەل بۆ نمونە ترش سماقی ترش سماقی هەیە سپی هەیە چەند جور هەیە سپی هەیە سوور هەیە کیفە زەر هەیە یعنی چەند جورێ سماقی هەنە چ وەخت سماقێ دێ چێتکەن چەوا چێتکەن ڕەزا جورێن تری سێڤا خوخا یعنی بژی فیقی و دەرامەتی هەموو چشتێکی من تێدا بەحس کرد یعنی هەموو تەوەری ژیانێ بەس من چ کورتی یعنی پوختە ئەگەر vê گاوێ کورت و پوخت کورت و پوخت ئەگەر vê گاوێ بوون نمونە ئەس مە گوتی 100 شتە گوندن. 100 شتە گوندا بوو من بەحسی ژیانێ کرێ من حەس چێ کرد با احتیمالە ببا. Mesel bo nimûne biba 10 15 berge yani ne pertûk biba ne berge yani cuda. E podo ser me giran rast. Xwe neştîş heye aha çonalê xalî hawbeş hawbeş çünke menteqê me xir yek e yani menteqa zêbarê hemû yek wîcax dibî cuda cuda hebî. Mesel bo nimûne gund gund tiştekî cuda hebî. Mesel bo nimûne min behsî cejnê kiriye. Mexsed cejn gelek niye borî me behsî cejnê kiriye. Cejn lêre da cejnê her gundekî çi şêwazek heye. Mesela nûke bo nimûne gundê xwe dibêjim. Gundê me şêwazê me yê gund e. Hing dîr e nexwe rojek cejnekî de hêne wêrê zû tiştekî ciwan û yê bi sebr. Ev pitiriya kenalan yê hatiye wêrê û ku dîmenê. Wextê em spêdê radbîn bû nivêja spêdê hemî gund pêk ve çîte nivêja xwe spêdê ya cejnê dikin. Hat hat nederê yekser em her yek mala xwe di deze te mecmua xwe dîne mizgeftê. Başa. Her yekî ji xwarinekî çêket. Ew niye ku bêje îlla ew xwarine bît. Aha, xwarinekî taybet te niye be cejna Ne ne ne. Mesela bo nimûne heydê tirşkê înî. Ya heydê îpraxa înî. Ya heydê paçe înî. Ya heydê av ku birinc. Her îcar her yek û dîf şiyanê xwe. Ew niye ku bêje. Bes anî tiştekî keyfa xelkî. Îtir ew li beyanî cejn li mizgewt. Li mizgewt de xwe. Hema. Piştî ingîş wextê ku ew xwarin xelas bî hemî pêkewe. Mesel mixtar û mela û ricê spî û kesatî pêş de kewin hemû pêkewe îla êkê nexweş bît hemî xirmalî de çîn. Destan xweş bî. Û li wêrê ji de me mal heye bû nimûne kê malê dê rûy nexwarê kê na rûy nexwarê. Yanî ev e şêwazek. Mesel şêwazê gundekî dî şêwazê gundekî dî bû nimûne vê eydê dê mesel bû nimûne vê malê xwarinê xwin nîvro bît yan hêvare yan vê eydê dê li vê malê bît eydek dî malek dî. Yanî hindek şêwaza. Hindek şêwa gundê dîke mesel bo nimûne mesel axayê te yan kesatiyê te malê xwarinê çêdikin xir diçine mala we. Yanî şêwazên cuda cuda her me behsî van evan tişta ji dabû nerîtan kiriye. Me behsî bo nimûne me behsî dewatan kiriye. Taybet eger behsî cara bikin dest bikê salê dest pêkê. Mesel da çend tişt li êko do yanî mesel dizî çawa ne yanî dizî mesel bo nimûne bo keyfê da çend dîqleyekê ben yan da çend gîskekê êkê ben tiştekê êkê ben da sehbeta û temsîliya û çişta û ewane tê de kin. Îca me behsî hemû biwarên jiyanê me tê de kiriye, me got bes bi kurtî. Îca ev per cure pertûke zor zor giring in bo hebûna ne yanî mexsed devera Zêbarê bo her devereka dî. Rast e devera Zêbarê bo nimûne eger bên devera Behdînan anku Kurdistanê bêjîn eşîreteka mezin û nav û deng e. Mexsed ne ew e ku bêjin tenê bes bo Zêbarê nexêr. Bo hemû eşîretê dî, bo hemû qewmê dî, hemû Deverê dike ev cure çunke hebûna van cure pertûk me got îca ev tişte hemî dihêne saxkirin. Navê xwarina ye, navê şehiya dewatan e û çawaniya dewatê û cil û bergê zelama behs kiriye. Cil û bergê zelama ka çi şêwaz bîne û yê afreta çi bîne û înana bîkê ka çawa biye. Yanî me behsî dirêjahî yanî eger em behs bikin ne bernamekî duwasê ya. Zor rast e. Zor rast e. Destê xweş be. Spas bo amadebûnê kak Bêwar. Zor xweşhal bûyîn. زۆر سوپاس بۆ کاک بێوار حسێن کە بەڕێزیان نووسەر و ڕۆژنامەنووس بوون ئەمڕۆ لای ئێمە میوان بوون قسە باسمان کرد لەسەر ئەزموونی نووسین و بەرهەمەکانی تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.